آئي ابا، سالو تون آهين؟ ها آهيان ته مان ئي سالو پر ابا ناهيان. ابا، تنهنجي زال ته مون کان ننڍو هوندي نه، تڏهن ابا چيم، نه ته ادا ئي کڻي چوانء ها. ٺاهيو هاڻي ٺاهيو، عورتن سان اهو ابا ۽ ادا وارا رشتا مون کي ناهن وڻندا. ڇا کپئي؟ ها ابا، اها ته بچل تنهنجي ڳالهه ڪندي آ، ڏاڍي تعريف ڪندي آ ۽ چوندي آ ته هونء سٺو آهي، نت جو صاف آهي ته ٿورو ڇڇورو آهي. بچل توسان ڳالهه ڪندي آ؟ تون ڇا ٿي بچل جي؟ آئي ابا، مان بدنصيب بچل جي مرحيات ماسي آهيان. مرحيات ماسي؟ مرحيات ته اسان مرحومن کي چوندا آهيون، مئلن کي، پوء تون مرحيات هلين ڪيئن ٿي؟ آئي ابا، منهنجو مقصد آ، هن جي امڙ مري وئي، مان ان جي ڀيڻ آهيان. اڇا، بچل جي جيڪا امڙ هئي، جيڪا گذاري وئي، تون ان جي ڀيڻ آهين، معنيٰ ان جي.